قرآن عظيم ۾ الله پاڪ ارشاد فرمائي ٿو واتموا الحج والعمرة لله ۽ حج ۽ عمرو الله جي لاء پورو ڪيو. حج ۽ عمرو الله جي لاء پورو ڪيو. فرمان مصطفيٰ صلي الله عليه وسلم جنهن حج ڪيو ۽ رفث يعني فحش ڪلام، فحش ڪلام نه ڪيو ته اهو گناهن کان ائين پاڪ ٿي ويندو جيئن ان ڏينهن پنهنجي ماء جي پيٽ مان پيدا ٿيو هو. سبحان الله. حديث پاڪ ۾ اچي ٿو آقا ڪريم صلي الله عليه وسلم فرمايو حاجي پنهنجي گهر وارن مان 400 ماڻهن جي شفاعت ڪندو ۽ گناهن کان ائين نڪري ويندو جيئن ان ڏينهن جنهن ڏينهن هن جي امڙ هن کي ڄڻيو هو. يعني ٻار پيدا ٿيو تنهنجي مٿي ڪو گناهه ڪونه هو. حج جا ٽي قسم آهن. نمبر 1 قران، نمبر 2 تمتع، نمبر 3 افراد. حج قران سڀ کان افضل آهي ۽ هي حج ڪرڻ واري کي قارن چيو ويندو آهي. هن ۾ عمري ۽ حج جو احرام گڏوگڏ ٻڌو ويندو. هڪ عمر هڪ ئي احرام ۾ عمرو ۽ حج ٻئي ادا ڪيا ويندا آهن. ايتري تائين عمرو ڪرڻ کان بعد ۾ قارن جيڪو هوندو آهي اهو حلق يا تقصير، حلق يا قصر نه ڪرائيندو، بدستور احرام ۾ رهندو. ڏهين، يارهين يا ٻارهين جي قرباني ڪرڻ کان بعد ۾ حلق يا قصر ڪرائڻ کان بعد ۾ احرام کوليندو. يعني جيڪو حج قران جو حاجي آهي اهو هتان عمري جو احرام پاتو، اهو احرام ۾ رهندو، عمرو مڪمل ڪيو، صفا مروه جي سعي ڪري ورتي، مٿي جا وار نه لارائيندو، ايتري تائين حج ايندو، حج جو 8، 9، 10 مڪمل ڪري ڏهين جي ڏينهن قرباني ڪرڻ کان بعد ۾ مٿي جا وار حلق ڪرائيندو، ان کان بعد ۾ ان جو حج مڪمل ٿيندو. هي افضل حج قران آهي. ليڪن اسان وٽ عموماً پاڪستان هندستان ۾ جيڪي ماڻهو وڃن ٿا هو حج تمتع ڪندا آهن، حج قران ڪونه ڪندا آهن. حج تمتع کي ڪرڻ واري کي حاجي کي الحمد لله عز وجل متمتع چيو ويندو آهي ۽ متمتع جي لاء هي عمري جو احرام پائي ويندو، عمرو مڪمل ڪري مٿي جا وار لاهرائيندو، حلق ڪرائيندو، قصر ڪرائيندو، ان کان بعد ۾ حج جا جڏهن ايام شروع ٿيندا حج جو احرام پائيندو، انهي کي حج تمتع چيو ويندو آهي ۽ هي حج الحمد لله تقريباً اسان جا هتان جا جيترا به ماڻهو ويندا آهن حج تمتع ئي ڪندا آهن. ٽيون حج افراد آهي، هن کي ڪرڻ واري کي مفرد چئبو آهي ۽ مفرد اهي ئي ماڻهو آهن جيڪي حرم جي حدود کان ٻاهر يا ميقات جي اندر جيڪي رهندا آهن، يعني جدي ۾ رهڻ وارا هي حج افراد ادا ڪندا آهن. صلو علی الحبيب صلي الله تعالي علی محمد صلي الله عليه وسلم. الله پاڪ جل سبحانه اسان تان سڀني کي مقبول حج جو شرف عطا فرمائي. حج جي نيت جي حوالي سان انشاء الله عزوجل آئون توهان کي عرض ڪيان ٿو 8 ذوالحج، ڪهڙي تاريخ؟ 8 ذوالحج تي توهان جو حج جو ڏينهن شروع ٿيندو. بهتر هي آهي ته 7 جي رات، 7 جي رات ئي احرام پائي منيٰ جي طرف سفر ڪيو وڃي، ورنه 8 تاريخ تي حج جو احرام حرم شريف ۾ آپ توهان پنهنجي هوٽل تائين احرام ٻڌي حرم ۾ اچو، مڪروه وقت نه هجي، 2 رڪعت نماز ادا ڪري ۽ حج جي احرام جي نيت ڪئي وڃي. اللهم اني اريد الحج فيسره لي وتقبله مني واعني عليه وبارڪ لي فيه نويت الحج واحرمت به لله تعالي. ترجمو، الله اي الله! مان حج جو ارادو ڪيان ٿو، تون ان کي منهنجي لاء آسان فرما ۽ منهنجي طرفان قبول فرما ۽ ان ۾ منهنجي مدد فرما، ان جي ادا ڪرڻ ۾ منهنجي مدد فرما ۽ منهنجي لاء بابرڪت فرما، مون حج جي نيت ڪئي ۽ الله تبارڪ و تعالي جي لاء هن جو احرام ٻڌو. هي ٿي وئي نيت حج جي. نيت دل جي ارادي کي چوندا آهن. زبان کان چوڻ به افضل آهي. جيڪڏهن دل ۾ ارادو آهي، زبان کان نه چيو تڏهن به نيت ٿي ويندي هلي. پر هي عربي جي رٽي رٽايل نيت پڙهي ۽ ان جي معنيٰ جي خبر ڪونهي، دل ۾ ارادو ڪونهي ته نيت درست نه ٿيندي. ٺيڪ آهي. نيت ڪرڻ کان بعد ۾ خواه عمري جي نيت هجي يا حج جي نيت، گهٽ ۾ گهٽ هڪ دفعو تلبيو پڙهڻ، هڪ دفعو هي لازمي ۽ ٽي دفعا چوڻ افضل آهي. تلبيو پڙهي وٺو ته لبيڪ اللهم لبيڪ لبيڪ لا شريڪ لك لبيڪ ان الحمد والنعمة لك والملك لا شريڪ لك لبيڪ اللهم لبيڪ لبيڪ لا شريڪ لك لبيڪ ان الحمد والنعمة لك والملك لا شريڪ لك لبيڪ اللهم لبيڪ لبيڪ لا شريڪ لك لبيڪ ان الحمد والنعمة لك والملك لا شريڪ لك. منيٰ، عرفات، مزدلفه وغيره ڪوشش ڪيو هي سفر توهان جو پيدل ئي طئي ٿئي. حديث پاڪ ۾ اچي ٿو جيڪو ماڻهو مڪي شريف کان منيٰ جي طرف وڃي ٿو ٺيڪ آهي ۽ هي پنڌ هلي ٿو ته هر هر قدم تي الله پاڪ ست ست ڪروڙ نيڪيون عطا فرمائي. سفر پيدل طئي ٿئي هر قدم تي ست ست ڪروڙ نيڪيون. رستي ڀر لبيڪ جي ڪثرت ۽ درود شريف جي ڪثرت ڪيو. جيئن منيٰ نظر اچي ته هي درود شريف پڙهي توهان کي منيٰ جي اندر داخلي جي دعا پڙهڻي اللهم هذا منيٰ فامنن علي بما مننت به علي اوليائک. اٺ ذوالحجة الحرام جي ظهر نماز کان وٺي نائين جي فجر تائين توهان کي پنج نمازون منيٰ شريف جي اندر ادا ڪرڻيون. مختصر احرام سان ئي وڃڻو آهي. احرام توهان پاتو، هوٽل جي مٿي حرم ۾ آيا، توهان اتان کان نيت ڪئي، ٻه رڪعت نماز ادا ڪئي، ان کان بعد توهان تلبيو پڙهيو، هاڻي توهان منيٰ جي طرف هلندا ته اٺ تاريخ جي ظهر نماز توهان کي ڪٿي پڙهڻي آهي؟ منيٰ شريف ۾. اٺ جي ظهر، اٺ جي عصر، اٺ جي مغرب، اٺ جي عشاء ۽ نائين تاريخ جي فجر. هي اٺ تاريخ تي چار نمازون ٿيون ۽ نائين جي هڪڙي نماز ٿي. هي پنج نمازون توهان کي منيٰ شريف ۾ ادا ڪرڻيون آهن ۽ نبي ڪريم عليه الصلوة والسلام ائين ڪيو آهي. ۽ هي جيڪو رات آهي هن کي شب عرفه چوندا آهن. هن ۾ کوڙ ساريون دعائون به آهن جيڪي گهريون وڃن ٿيون. هي قبوليت دعا جو مقام آهي، قبوليت دعا جو اوقات آهن. هن ۾ جيتريون ٿي سگهي دعائون ڪيون وڃن. نائين ذي الحجه جي توهان فجر جي نماز مستحب وقت ۾ ادا ڪري لبيڪ ۽ ذڪر ۽ درود ۾ دعا ۾ مشغول رهو. ايتري تائين جڏهن سج نڪري ۽ ڪوهه ثبير جي مٿي ان جي پهرين ڪرڻ چمڪي. ڪوهه ثبير ڪٿي آهي؟ مسجد خيف جي سامهون ڪوهه ثبير آهي. مسجد خيف جڏهن منيٰ ۾ توهان ويندا مسجد خيف ۾ روايتن جي مطابق 70 انبياء ڪرام عليهم السلام جا مزارات به آهن. مسجد خيف جي سامهون ڪوهه ثبير آهي. ڪوهه ثبير جي مٿي جڏهن توهان سمجهو ته سج جي روشني چمڪي وئي هلي، هاڻي توهان منيٰ کي ڇڏي ڏيو ۽ عرفات جي طرف توهان هلڻ شروع ٿي ويندا. ڪهڙي ڏينهن؟ اٺ تاريخ تي توهان ظهر نماز کان وٺي چار نمازون پڙهيون ۽ نائين جي فجر ڪٿي پڙهي؟ منيٰ ۾. منيٰ ۾ توهان پنج نمازون پڙهيون ۽ نائين تاريخ توهان عرفات جي طرف روانا ٿيندا. مستحب وقت ۾ ادا ڪرڻ بعد ۾ لبيڪ دعا وغيره ڪري عرفات جي راهه ۾ به دعائون ڪندا رهو. دعائون ڪندي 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 ۽ ٻپهر جي وقت يعني الحمدلله جيڪو توهان کي جڳهه ڏني وئي آهي اتي توهان کي ترسڻو آهي معلم جي طرفان ميدان عرفات ۾ ته توهان ڪوشش ڪري ڪلمه توحيد، سوره اخلاص شريف ۽ ان کان بعد ۾ درود شريف هي ٽي سو سو دفعا سو دفعا قل هو الله احد شريف سو دفعا ڪلمه توحيد شريف سو دفعا درود شريف پڙهي الحمدلله حديث پاڪ ۾ اچي ٿو جيڪو هي سو سو دفعا پڙهندو الله پاڪ ان جي بخشش فرمائي ڇڏيندو. ۽ ته ميدان عرفات شريف وارن جي جنهن ميدان عرفات شريف وارن جي سفارش ڪندو ته الله پاڪ انهن جي حق ۾ منهنجي سفارش قبول فرمائيندو. ته هي ڪلمه توحيد سو دفعو لا اله الا الله وحده لا شريڪ له له الملڪ وله الحمد يحيي ويميت وهو علي ڪل شيء قدير ان کان بعد ۾ قل هو الله احد مڪمل سو دفعو ۽ درود شريف اللهم صل علي سيدنا ومولانا محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد هي درود شريف مڪمل پڙهي ۽ ان کان بعد ۾ جيڪو ٽي ڀيرا الله اڪبر ولله الحمد الله اڪبر ولله الحمد الله اڪبر ولله الحمد پڙهي ۽ ان کان بعد ۾ الله تبارڪ و تعالي جل سبحانه جي دربار ۾ دعا گهري. ميدان عرفات ۾ بيهي دعا گهرڻ سنت آهي. حاجي کي نماز مغرب ميدان عرفات ۾ ناهي پڙهڻي. توهان کي فجر نماز پڙهي توهان اتان نڪري ويا آهيو. فجر نماز پڙهڻ کان بعد ۾ ميدان عرفات ۾ توهان پهتا. اڄ توهان کي ظهر ۽ عصر هي ٻئي نمازون ڪٿي پڙهڻيون آهن؟ عرفات ۾. ليڪن جا ڪجهه مسائل آهن گڏي پڙهڻ جا. بهتر هي آهي پنهنجي خيمن ۾ ظهر جي وقت ۾ ظهر باجماعت ادا ڪئي وڃي، عصر جي ٽائيم ۾ عصر جي نماز باجماعت ادا ڪئي وڃي. ان کان بعد ۾ مغرب نماز توهان کي اڄ نائين تاريخ تي ميدان عرفات ۾ ناهي پڙهڻي، ناهي پڙهڻي. بس مغرب جو جيئن وقت شروع ٿي ويو توهان ميدان عرفات کان هلڻ شروع ٿيندا ۽ ان شاء الله عزوجل توهان کي اڳتي مزدلفه جي اندر اچي نمازون ادا ڪرڻيون آهن. پهرين مغرب جي نماز ادا ڪرڻي آهي فرض، پوء عشاء جا فرض ادا ڪرڻا آهن، پوء مغرب جون سنتون ۽ عشاء جون سنتون وتر توهان کي ادا ڪرڻا آهن. ٺيڪ آهي. مزدلفه ۾ رات گذارڻ سنت مؤڪده آهي، يعني توهان سمجهي وڃو ته نائين جي فجر پڙهي توهان ميدان عرفات ۾ آيا، عرفات ۾ توهان ظهر ۽ عصر جي نماز پڙهي، عصر نماز پڙهي مغرب نماز تائين توهان ميدان عرفات ۾ ترسيا ۽ مغرب نماز اتي ڪونهي پڙهڻي، توهان مزدلفه جي طرف سفر ڪيو، اگرچه عشاء جو ٽائيم شروع ٿي ويندو هليو تڏهن به توهان کي مغرب ۽ عشاء گڏي پڙهڻيون آهن ڪٿي؟ مزدلفه جي اندر. مزدلفه ۾ پهرين ٽي رڪعت فرض نماز مغرب جا، پوء چار رڪعت اوهين مسافر هوندا ته ٻه رڪعت نماز عشاء جا قصر پڙهڻا آهن، پوء وتر، پهرين مغرب جون سنتون پڙهڻيون آهن، پوء عشاء جون سنتون ۽ وتر ادا ڪرڻا آهن. الحمدلله عزوجل اڄ توهان جي ميدان عرفات ۾ توهان جو وقت گذري چڪو، مزدلفه ۾ توهان مغرب ۽ عشاء جي نماز پڙهڻي، رات توهان کي ڪٿي گذارڻي آهي؟ مزدلفه شريف ۾. رات توهان جي گذري وئي هلي. مزدلفه شريف کان هاڻي ڏهين جو صبح جو وقت جڏهن شروع ٿي ويو، توهان مغرب عشاء پڙهي چڪا آهيو، مزدلفه شريف کان منيٰ شريف پهچي سڌو ڏهين تاريخ سڀ کان پهرين جيڪو ڪم توهان کي ڪرڻو آهي اهو وڏي شيطان کي پٿريون هڻڻيون آهن، ڪڪريون هڻڻيون آهن. مزدلفه مان کڻڻيون آهن نه 49 پٿريون. ها مزدلفه مان اهو اڳتي ڊيٽيل عرض ڪيان ٿو ته پٿريون ڪٿان کڻڻيون آهن. انشاء الله مزدلفه مان توهان اچي ويا منيٰ ۾. فجر نماز فجر نماز ڪٿي پڙهيندا؟ جي. فجر نماز. مزدلفه ۾ رات گذارڻ سنت مؤڪده آهي ۽ هن جو وقوف واجب آهي. وقوف مزدلفه جو وقت صبح صادق کان ٻڌي وٺو. مزدلفه ۾ رات جو اسين اچي ضرور ويا آهيون ليڪن مزدلفه ۾ جيڪو اصل وقت آهي نه اهو صبح صادق يعني پرهه ڦٽي جي وقت کان وٺي سج نڪرڻ تائين جيڪو هڪ گهڙي جي لاء به مزدلفه ۾ داخل ٿي ويو ان جو وقوف درست ٿي ويو ته توهان سمجهو ته رات جو توهان اچي ويا آهيو مغرب عشاء توهان کي مزدلفه ۾ پڙهي رات توهان کي اتي گذارڻي ۽ صبح صادق جو انتظار ڪرڻو آهي. پرهه ڦٽي ٿي وئي هلي پرهه ڦٽي ٿيڻ کان بعد ۾ فجر جو ٽائيم جي شروع ٿيو توهان نماز پڙهي توهان جو وقوف درست ٿي ويو نماز فجر ادا ڪرڻ کان بعد ۾ توهان جو سفر اڳتي ڪٿي شروع ٿيندو؟ 10 تاريخ ٿي چڪي آهي منيٰ جي طرف. منيٰ ۾ سڀ کان پهريون ڪم توهان کي ڇا ڪرڻو؟ ظهر نماز کان بعد ۾ ظهر نماز کان بعد ۾ شيطان کي 10 تاريخ تي توهان کي پٿريون هڻڻيون آهن ۽ پٿريون هڻڻ کان بعد ۾ قربان گاهه جي مٿي توهان تشريف وٺي اچو ۽ قرباني ڪري وٺو. هي قرباني حج جي شڪراني ۾ قارن ۽ متمتع جي مٿي واجب آهي. اسين متمتع آهيون، تمتع واجب آهي. هي قرباني ڪرڻ جي بغير جنهن احرام کوليو ته ان جي مٿي دم واجب ٿي ويندو. جنهن حلق ڪرايو، تقصير ڪري ورتي. مستحب هي واجب آهي چاهي فقير ڇو نه هجي، قرباني هو ڪندو ئي ڪندو. مفرد جي لاء قرباني مستحب آهي چاهي هو غني ڇو نه هجي، اهو ته خير مفرد جيڪي حج حج افراد ڪرڻ وارا اهڙي طريقي سان قرباني کان فارغ ٿي ويا، قرباني ٿي وئي، هاڻي توهان مٿي جا وار لاراهي يا حلق ڪرايو يا قصر ڪرائي وٺو. ياد رهي حاجي کي هن ٽن امور ۾ ترتيب قائم رکڻ واجب آهي. سڀ کان پهرين رمي ڪرڻي آهي. ڇا ڪرڻو آهي؟ رمي. شيطان کي پهرين پٿريون هڻڻيون آهن. ان کان بعد ۾ قرباني ڪرڻي. ائين ڪونهي ته قرباني پهرين ڪري ڇڏي، رمي بعد ۾ پيو ڪري، رمي پهرين ڪري ورتي، ائين نه. پهرين رمي، سيڪنڊ ۾ قرباني ۽ ٿرڊ ۾ حلق يا تقصير. پهرين شيطان کي پٿريون، پوء قرباني، پوء مٿي جا وار لاراهڻا آهن. مفرد پر قرباني واجب ڪونهي، هو رمي کان بعد ۾ حلق يا قصر ڪرائي سگهجي ٿو. ٻڌي وٺو. ۽ هي ته ٿي ويو 10 تاريخ جو ڪم. ٺيڪ آهي. هاڻي 11 ۽ 12، 11 ۽ 12 ظهر نماز کان بعد ۾ ٽنهي شيطانن کي روزانه ڪڪريون هڻڻيون آهن. 11 تي به هڻڻيون آهن، 12 تي به هڻڻيون آهن. پهرين جمرة الاوليٰ يا اوليٰ، ننڍو شيطان، ان کان بعد ۾ جمرة الوسطيٰ، وچيون شيطان، منجهلو جنهن کي چوندا آهن، ۽ ان کان بعد ۾ ٽيون جمرة العقبه يعني وڏي شيطان کي 11 تاريخ تي به توهان کي هڻڻيون آهن، 12 تاريخ تي به توهان کي پٿريون هڻڻيون آهن. ٺيڪ آهي. طواف زيارت هي ٿي ويو اسان جو رمي مان فارغ ٿياسين هاڻي اڳيون حج جو هڪڙو رڪن آهي طواف زيارت. طواف زيارت حج جو ٻيو رڪن آهي. طواف زيارت ڏهين ذوالحجه تي ڪرڻ افضل آهي. افضل آهي. توهان شيطان کي 10 تاريخ تي ڪڪريون هڻي اچي ويا، طواف زيارت ڪري وٺو ۽ جيڪڏهن ڏهين جو نه ڪيو ته يارهين ۽ ٻارهين جو به ڪري سگهجي ٿو. پر جيڪڏهن ٻارهين جو سج لهي ويو، طواف زيارت نه ڪيو يا چار ڦيرا ڪيا سج لهي ويو ته ان جي مٿي دم واجب ٿي چڪو. بهتر اها ته ڏهين تي ڪري، نٿو ڪري يارهين ٻارهين تي ڪڪريون هڻي فوري طور تي طواف زيارت تي اچي وڃي. سج لهڻ کان اڳ اڳ ۾ طواف زيارت ڪري وٺي. ها جيڪڏهن عورت هن جا عورت جا ڪجهه مسائل آهن اهو حائض اڇا ان کان بعد ۾ هي عورتن جا مخصوص مسائل هتي بيان ڪرڻ جي حاجت ڪونهي. توهان طواف زيارت ڪري ورتو. طواف زيارت ڪرڻ کان پوء جڏهن رخصت جو ارادو اچي ته آفاقي حاجي، آفاقي حاجي يعني اسان جيڪي ٻاهر کان ويندا آهيون، انهن جي مٿي طواف رخصت ڪرڻ واجب آهي، نه ڪرڻ واري تي دم واجب ٿي ويندو هليو. طواف رخصت جڏهن توهان اتان رخصت ٿي مديني شريف وڃو هاڻي مديني کي توهان جي فلائيٽ آهي ته پوء توهان طواف رخصت ڪري سگهو ٿا. صلو علي الحبيب صلي الله عليه محمد.